تمام لاپتہ افراد کو، ظلم کے یہ ضابطے۔ عید وش و شاتکامیانی روچ زانگ بیت، بلے بلوچستان ءَ ہر عید ءِ وڑا اے عید ہم پرسیگ انت۔ عید ءِ روچ ءَ ہم دگانی سرا واہ و زاری انت۔ گار و بیگواہیں مردمانی عکس دستا انت، آیانی آجوئی ءِ لوٹ ءَ کنگا انت۔ بلوچستان ءِ دگہ دمگانی وڑا تربت ءَ ہم بلوچ نودربرانی گلانی چیردستی ءَ گار و بیگواہیں مردمانی واستہ تربت پریس کلب ءَ چہ یک روانکے کشگ بوتا۔ اے روانک انو پدا شہید چاراہ ءِ سرا اتکا، ادا اشاں ننداک جتا، آ ادا تران کنگا انت۔ بیا اشانی ہیال و لیکاں دلگوش کنیں۔ یہ جو آج عید کا دن ہے، جسے لوگ جشن سے مناتے ہیں، لیکن ہم یہاں روڈوں پہ بیٹھے ہوئے ہیں، ریلی نکال رہے ہیں۔ یہ ہماری جو ہے مجبوری ہے کہ ہم یہ کر رہے ہیں۔ جو 8 سالوں سے ہم نے عید میں خوشی نہیں دیکھی۔ میری ماں جو ہے وہ ہارٹ پیشنٹ ہے، لیکن ان عیدوں میں وہ بے ہوش ہو جاتی ہے کہ میرے جو ہے لاڈلا بیٹا یہاں پہ نہیں ہے۔ میرے بھائی کو 8 سال مکمل ہو گئے ہیں، لیکن ابھی تک ہم نے اس کی آواز تک نہیں سنی۔ اور ہمیں نہیں پتا کہ وہ کہاں ہے اور کس حال میں ہے، وہ زندہ ہے یا کچھ ہو گیا ہے انہیں۔ من نائمہ بلوچ، من گار و بیگواہیں اسرار بلوچ ءِ ناکوزتک آں۔ منی ناکوزتک 8 سال انت کہ زندان ءَ بندیگ انت و مارا اے تسلی بھی دیگ نہ بوتگ کہ چی ءِ واستہ زندان ءَ بندیگ انت۔ اسرار بلوچ ءِ مات ڈپریشن ءِ شکار انت۔ ہمو شپ وتی بچ ءِ انتظار ءَ کور انت کہ کدی نہ کدی منی بچ کیت و کدی نہ کدی منی بچ ءِ حال کیت۔ آئی ءِ چم مدام راہچار انت کہ منی بچ کدی لوگ ءَ کیت۔ من ہمے گوشگ لوٹاں کہ منی ناکوزتک اگاں چیزے کتگی، آئی ءَ عدالتاں پیش بکنیت و سر آئی ءَ ذلیل مکنیت۔ مطلب، یک مردمے دگہ ملکے ءَ ہم کیت وتی فیملی ءِ کرا کہ بھئی مرچی عید ایں، عید ءَ گوں وتی فیملی ءَ گوازینی۔ بلے بلوچ بدقسمتی ءَ واحدیں قومے اے کتہ ءَ کہ بلوچ عید ءَ ہم زہرشانی کنگا ایں۔ آئی مستریں وجہ ایش کہ بلوچ ءِ ہر دومی لوگ ءَ یک چکے مسنگ ایں، ہر دومی لوگ ءَ یک چکے لاپتہ ایں۔ کسے ءَ را 13 سال ایں، کسے ءَ را 15 سال ایں۔ چوشیں ہم کیس ہستیں کہ باز مردم ءَ را 20 سال ایں، ڈاکٹر دین محمد ءَ را 15 سال ایں، ذاکر مجید ءَ را 12 سال ایں۔ مطلب 12 سال ءَ بعد ہم اے مردم کس نہ زان کجا آیاں۔ چست و کتگاں فورسز آں، مردم برتگاں فورسز آں، فورسز اے گپ ءَ منگ ءَ انکاری آں کہ آ مئے کرا آیاں۔ بھئی یک مردمے کہ آ، مطلب ایش کہ آ ملوث ایں کجام بھی جرمے ءَ، ریاست ءِ کرا ادارہ ہستاں، ریاست ءِ کرا آئین ہستیں، ریاست ءِ کرا ہما طریقہ کار ہستیں کہ آئی ءَ را سزا بداں۔ تو یک مردمے ءَ شپ ءِ لوگ ءَ 2 بجہ دور کنگ و گونڈواناں ذلیل کنگ، اود ءِ جنے، مات و گواران آئی ءَ ذلیل کنگ، پیریں کماشیں پتے نشتہ آئی ءَ را لٹ و کٹ کنگ، و چکا را زورگ روگ، پہ 12، 12 سال ءَ چکا را گار کنگ، اے ما سمجھیں کہ ظلم ءِ انتہا ایں۔ عید و وشی روچ تئی ہیال ءَ بلوچستان ءَ چی وڑ گوزگ ءَ ایں؟ بالکل یک پرسی پیما نہ گوشے کہ عیدے، اور جو پاکستان ءِ درست آ دگہ قوماں آ انجوائے کناں، انگو رواں، انگو رواں، گرداں، سیل کناں، بلے جو کہ بلوچاں آ لاپتائانی واسطہ درکاہاں، وتی براتانی واسطہ ہبر کناں، بزاں بلوچستان ءَ اور بلوچاں آوانی حق ملگا نہ ایں، عیدے ہم روچا اناں۔ کس وشیں، وش و خوشحال بہ بی، اے عید و وشیں روچا ما تو لوگا سکون بہ بی۔ ظاہر ہے ما مجبور آں کہ مرچی ما ادا اتکگ، ہمے چک چست کنگ بوتگ، جہانزیب ایں۔ دکان ءِ توکا مارچ ءِ ماہ ءِ 21 تاریخ ءَ، مرچی پدا 22 تاریخ ایں، ماہ ءِ 2 روچ حساب انت۔ ظاہر ہے ما وتی مجبور ءَ ما اے روڈانی سرا اتکگاں۔ مات بزگیں مات گوشاں، اے عید و وشیں روچا چک مئے دیما بہ باں۔ مات ہمے خوشی ءَ لوٹاں، مات گم و پریشانی نہ لوٹاں۔ مات گوشاں ہر چک کہ ہستیں مئے دیما بہ بی، ہرچ بلوچ گوشی چک منی دیما بہ بی۔ ظاہر ہے مات مرچی بزگاں اے روڈانی سرا کپتگاں، پہ وتی چکانی واسطہ۔ مہربانی شمئے ہمیش ایں، مئے چکاں بیارے مئے دستا بدیئے۔ سرجمیں دنیا کہ عید ءِ ماہ در اتکا، سرجمیں دنیا مرچی عید منائینتا، بلے بلوچستان ءَ ہزاروں چوشیں لوگ ہستاں کہ آیانی ماہ بزاں لخت جگر گار و بیگواہاں۔ پوری بلوچستان ءَ ہزاروں چوشیں لوگ ہستاں کہ آ پرسیگ انت۔ گوشگ بوت کہ 15، 20 سال ءَ برزیں کہ مئے لخت جگر، مئے کہول ءِ مردم گار و بیگواہاں۔ اگاں کسی ءَ جرمے کتا گڑا آمیدگس ءَ پیش کنگ بہ بیتیں، سرجمیں کہول ءَ را چو اذیت دیگ مہ بیت۔ عکس کش بلال بہار و مہراب کالدوریا، سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔